مينا ابي ري نيت صحيح ڪو ٿي لڳي. هو ته تان جي چهري ري اداسي مان سمجهه گئي آهان. پر او ڪهين ٿا جڏهن لڳسي تڏهن ڪل پئسي. تنا وري ڪهڙي لوري اهي؟ مين سان دل ري بات م لڪا. منا اووي ري لوري اهي جيڪو اووي ڏينهن ڪن ڇڏائڻ آيو. هو ته وڏي پٽيل رو ڀائي هتو سارنگ. هو ته ڀلو ماڻهو اهي. اپڻي راڄ نه آپرا ٿو سمجهي. پڇ ته تان جا نصيب ڀلا اهي. نصيب وارو پنڌ اڃا پرو آهي. ڀڳوان ڀلي ڪرسي. منا ڪا صلاح ڏس مين ڪي ڪران ابا ڪو مڃي. اي پٽيل سان مقابلو ڪرڻ لاء هن همت ڪرڻي پئسي. همت هاري ته تان جي ساري زندگي اجڙي جاسي. منا مان جي زندگي رو الڪو ڪو اهي. منا گلاب ري زندگي مان جي زندگي سي وڌيڪ پياري اهي. گنگا، گلاب ري زندگي تان جي زندگي سان جڙيل آهي. تان جي ابا تان جو سڱ پٽيل نه ڏنو ته گلاب ته جيئري مري جاسي. نيلا هون مري جائي پر ابي نا ئي ڪرڻ ڪو ڏيان. ابي ضد ڪيو ته پڇي منا ٻيجو ڪو رستو لهڻو پئي. گنگا جذبات ۾ آئي ڪو جلدي غلط قدم نه کڻان. ڀڳوان ڀلي ڪرسي. ڀڳوان ڪاڪي رام جي نا ساڃاهه ڏيسي. نيلا سچو پيار قرباني سان ملسي. حالات رو مقابلو ڪرڻو پئسي. عشق را داستان سوران سان ڀريا پيا آهي. تون گلاب نا ٻولين مين سي ملين گهڻا ڏينهن ٿي گيا آهي. دل را سور سليا ڪونهي. تان جي بات صحيح اهي پر سچ ري ٻيري ضرور ڪناري پهچي جاسي. پٽيل سان مقابلو ڪرڻ لاء تنا همت ڪرڻي پئسي.